بسم الله الرحمٰن الرحيم قابل احترام محفل جا ٻور هن گلشن جا گلڙو السلام عليڪم جناب اعليٰ اڄ منهنجي تقرير جو عنوان آهي زندگي تو لاء ڇا ڇا نٿو ڪرڻو پوي جناب صدر زندگي رڳو کائڻ پيئڻ جو نانء نه آهي زندگي منزل ماڻڻ جي آس جو نانء به نه آهي زندگي فاتح جي تلوار به نه آهي جنهن جي ڪري رڳو فتحون ئي فتحون ملن، بلڪه زندگي ڏکن، سکن، لاهن چاڙهن، ٽهڪن ۽ سرڪن، حجابن ۽ خوابن جو سندر سٻنڌ آهي. جناب صدر، جڏهن حسرتون ۽ تمنائون، آسون ۽ اميدون، مرڪون ۽ مسڪراهٽون روڊن تي چٿجڻ لڳن ته پوء انسان هر ڪم ڪندو آهي، جنهن سان هو زندگيء ۾ مرڪن ۽ محبتن جا رنگين رنگ ڀري سگهي. زندگي تو لاء ڇا ڇا نٿو ڪرڻو پوي زندگي تو لاء ڇا ڇا نٿو ڪرڻو پوي ڪڏهن مرڻو ته ڪڏهن ٿو مارڻو پوي جناب صدر خوشين لاء انسان پنهنجو تن من داء تي لڳائي ڇڏيندو آهي ۽ پوء به چوندو آهي ته زندگي تو لاء ڇا ڇا نٿو ڪرڻو پوي زندگي تو لاء ڇا ڇا نٿو ڪرڻو پوي ڪڏهن وڪڻون ته ڪڏهن ٿو وڪامڻو پوي. جناب صدر، جڏهن ڪنهن جي جيجل ماء ڪنهن موذي مرض ۾ مبتلا هجي ته سندس اڪيلو پٽ ڇا ڇا نه ڪندو هوندو. زندگي تو لاء ڇا ڇا نه ٿو ڪرڻو پوي. زندگي تو لاء ڇا ڇا نه ٿو ڪرڻو پوي. ڪڏهن پنڻو ته ڪڏهن ٿو لٽڻو پوي. جناب صدر، هنن نماڻن نيڻن دولت خاطر ايمان ڦرندي ڏٺا آهن. هنن نيڻن پٽن هٿان پيئر قتل ٿيندي ڏٺا آهن. زندگي تو لاء ڇا ڇا نٿو ڪرڻو پوي، ڪڏهن وڪڻو ته ڪڏهن ٿو وڪامڻو پوي. زندگي تو لاء ڇا ڇا نٿو ڪرڻو پوي، ڪڏهن جيئڻو ته ڪڏهن ٿو مرڻو پوي. جناب صدر، جڏهن زندگيء مان آسون ۽ اميدون اوجهل ٿي وڃن، جڏهن زندگي زهر بڻجي وڃي، جڏهن محرومين جو ويون نس نس ۾ رچجي وڃي، جڏهن ٻنيون اڳائڻ کان انڪار ڪن، تڏهن زندگي زهر جا ڍڪ بڻجي ويندي آهي. ۽ پوء مجبورين اهي ويهه جا ڍڪ ڀرڻا پوندا آهن. اهي زهر ڍڪ ڀري به جيئڻو پوندو آهي. زندگي تو لاء ڇا ڇا نٿو ڪرڻو پوي. زندگي تو لاء ڇا ڇا نٿو ڪرڻو پوي. جنهن پاسي وهائين ان پاسي ٿو وهڻو پوي. زندگي تو لاء ڇا ڇا نٿو ڪرڻو پوي. ڪڏهن جيئڻو ته ڪڏهن ٿو مرڻو پوي.